السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ أولئك لم يكونوا معجزين في الأرض وما كان لهم من دون الله أولياء يضاعف لهم العذاب ما كانوا يستطيعون السمع وما كانوا يبصرون۔ أولئك الذين خسروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون۔ لا جرم أنهم في الآخرة هم الأخسرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ شیردلیں بچ و شیرزالیں مات و گہار و مئے چک و اولاداں۔ ہما کس کہ اللہ رب العزت ءِ نظام و قانون ءِ و آئی حکم و فرمانانی بابت ءَ تباہیانی شکار انت، آخرت ءَ نہ مننت، أولئك لم يكونوا معجزين في الأرض۔ اشانا اے خبر زانگ لوٹیت، سرپد بوگ لوٹیت کہ اللہ رب العزت ءَ عاجز کرت نہ کننت۔ اللہ رب العزت ءَ درماندہ کرت نہ کننت۔ یعنی اے پیم نہ بی کہ اللہ رب العزت پرایانی گرگ و پرایانی بندگ و آیانی تباہ کنگ ءَ ضعیف و نزور بہ بیت و اللہ ءِ سرا اے کار گران بگوزیت، چونکہ یک حکومتے، یک سکیں مجرمے، تیز و چالاک و ہوشیار و ہر وڑا زوراکیں دشمنے ءَ را گرگ ءَ وگی، بلے آخر ءَ دم با۔ اللہ ءِ بابت ءَ اے پیم نہ انت۔ ہر وقتی کہ اللہ رب العزت آیانا گرگ بلوٹیت، دمانکی ءِ کاریں، نہ ژندی، نہ پندی، نہ تکلیفے۔ و اشانا زانگ لوٹیت کہ ما كان لهم من دون الله من أولياء، بغیر اللہ ءِ ذات ءَ آیانا دگہ پشت و زورے نیست کہ آیانی کارے شر بکن۔ آیانی پشت و زور اللہ ءِ جند ءِ ذات انت، ہما ذات کہ ورنت چہ ہمائی نعمتا و انکار کننت ہم ہمائی نعمتانا۔ زند گوازیننت ہمائی زمین ءِ سرا، در کشنت و در کننت چہ ہمائی گنج و خزانہاں، بلے کارمرزش کننت ہمائی خلافا۔ ولی و کارسازش ہم ہما انت، پشت و زورش ہم ہما انت، و قولے داتگ انت کہ گرانش۔ ہرچ منکر و نافرمانے ءَ را اللہ فرمان کن، منی عذاب در پیش انت۔ وما كان لهم من دون الله من أولياء، بغیر خدا کسی نی آیان پشت و زور۔ يضاعف لهم العذاب، پر آیان قیامت روچا عذاب چند سری کنگ و آیانی سرا برمشگی بی۔ اللہ ءِ سرا گران نہ انت کہ آیانا عذاب بدن و عذابے کہ آیانی سرا کیت آ دو برابر، یعنی چہ آ اندازہ و مقدارے ءَ گیش انت کہ آ تصور کنن، یعنی ترندیں عذاب، یعنی ہما عذاب کہ آ کرزنت ہمے عذاب۔ آیانی حال اش انت دنیا ءِ تہا کہ ما كانوا يستطيعون السمع۔ حالت اش انت کہ آیانا خدائی خبرانی گوشدارگ ءِ توان و گنجائش نیست۔ ہنچو وترا کر و کورش کرتت کہ گوشے خدائے خبر ءَ ہچبر اشکت نہ کننت۔ وما كانوا يبصرون۔ و ہمے پیما چمش نیست ات اے پیمیں کہ اللہ رب العزت ءِ حکم و فرمانان و اللہ ءِ قدرتان و اللہ ءِ ایر کرتگیں آیت و نشانی و عبرتان بگندنت و پنتے حاصل بکننت۔ وترا کرش جتت، وترا کورش جتت، وترا چہ ہر بود و صلاحیتیا بے بہرش کرتت و ہمے پیش داشتت کہ مئے و دست نہ رسی۔ سبحان اللہ۔ گڑا أولئك الذين خسروا أنفسهم، چونیں گرانیں گپ۔ اولئک الذین خسروا انفسهم، ہمے کس انت کہ اشاں وتی جند پہ تباہی، پہ ویرانی داتا، وتش باہینتا، وتی جندش نقصان داتا، وتی جند وجودش نقصان کرتا، یعنی آیانا آیانی وتی جند وجود نیست۔ اے وجود کہ اللہ رب العزت آیانا داتت کہ چہ ہمے وجود اے دنیا ءِ تہا اللہ ءِ فرمانانی ساہگ ءِ چیرا زند بگوازیناں تو آخرت ءَ جنت ءِ واہند بباں، باہینتگش۔ ہمے وجود، آیانی ہمے دست و پاد و چم و گوش، ہمے سرا تا پاداں جہنم ءِ سچگی قرارگی۔ اے بوت آیانی حالت۔ اولئک الذین خسروا انفسهم، ایش انت ہما مردم کہ اشاں وتی جندانا باہینتا، وتی جندش پر آیاں نیست۔ اللہ دوئیں راہ پیش داشتتن، جنت و جہنم، آرش یلہ دا، اشرش زو۔ وضل عنهم ما كانوا يفترون۔ قیامت روچا چہ آیانی دیما آیانی جوڑ کرتگیں اے عقیدہ و اے ایمان و اے عمل در گار با۔ آیاں گوشتت قیامت نی، آہیں قیامت ہے۔ آیاں گوشتت کہ حساب و کتابے نیست، آہیں حساب و کتاب ہے۔ آیاں گوشتت کہ جنت و جہنمے نیست، آہیں جنت و جہنم آیانی دیما ہے۔ لا الہ الا اللہ۔ یعنی آ عقیدہ و آ باوری و صدقی کہ آیاں وتی دلانی تہا داشتت، آ پیم نبوت۔ چہ شرک و کفری یا نہ منگ و انکاری یا ہما کساں کہ گوں اللہ دگران شریدارش لیکت، یا ہما کساں کہ چہ اللہ حکم و فرماناں باغی ات۔ کہ گوشی قیامتی ہا، چیا وت جنجال کنیت، چیا وت را بے واب کنیت، چیا وت را بے ورد کنیت۔ یک حادثہ یا پیدا بوتے ہیں، زندہ گوازینے، مرے رو خلاص۔ یعنی کہ آ کسی کہ ترا اولی برا چہ کجا چنان و نزاران و آران و یک ترمپی کرت و یک وجودی ءَ جاگہ دات و چہ اودا پدا دگہ جاہے و ہنچو ہنچو تاکہ ترا آورت و ادا کو، پدا ای اینکہ توان وس نہ داری کہ تئی ذرہاں چہ ہاکان و چہ قبران و چہ کجا کجا جم کنت و ترا یک وجودے بدنت۔ ہمے تو تئی فریب ہے۔ انسان وتی دھوکہ ءِ اسباب و ساماناں، وتی فریب ءِ ساماناں وت پیدا کنت۔ لا جرم انهم فی الآخرة هم الاخسرون۔ گڑا حقیقت ہمش انت کہ آخرت ءِ مستریں نقصان چست کنوک ہمے مردم انت۔ دنیا ءِ تہ ءَ خبر خیر انت، ادا کپتاں، شکستش وا، چیر تر خیر انت۔ چہ ادا پہ چیرکائی در کایاں، رواں دگہ جاہے وتی رنگ و ڈنگ ءَ شکل ءَ بدل کناں تو دگہ پیمے وتی۔ اودا نہ، اودا یک تریچکے چہ اے انساناں اینگر و آنگر چہ مخلوقات ہم نہ بیت۔ ہر کہ وتی جاہ ہما پیمیں گوں وتی کرتگیناں گرن و پیداگ۔ ہم مجرم فرشتیانی چپ و چاگرد ءَ گپتگ و آرگ بنت و ہم مؤمن، بلے آ پہ احترام، اے پہ ذلیلی۔ تو آ کسان کہ اللہ ءِ حکمان پروشنت، آیان زانگ لوٹیت کہ اللہ ءَ را آ ژند کرت نہ کننت، اللہ ءَ را نزور کرت نہ کننت، چہ اللہ ءِ حکم و فرماناں وترا در کرت و برت نہ کننت۔ اللہ ءِ زور و طاقت ہمے قدر انت کہ کلیں کائنات یک 4 و 5 ثانیہ ءِ زلزلہ آں چی قدر تباہی کئے، یک سیلابے چی قدر تباہی کاری۔ اللہ ءِ لشکر باز انت۔ وت لشکر ءَ تو انسان، ہمے مغروریں انسان ءَ را یک فالجے بجن، کجا رو؟ تو اے چیزیں کہ وتی آخرت ءِ نقصان ءِ بابت ءَ انسان ءَ را فکر بہ بیت و ہما کساں کہ اللہ رب العزت ءِ فرمانانی خلاف ءَ رواں، اے ہمیش انت کہ خسروا انفسهم، شاں وترا باہینتا، وتی جندش باہینتا۔ پر اشاں وتی جند نیست انت کہ اللہ ءِ رحمتانی حقدار بہ باں۔ گوں ہمے دانکاں مرچی فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔